ارکان اسلام، دین اسلام ءِ ارکان۔ اللہ رب العالمین ءَ اور مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ گوں، ما بزانیں کہ مثلاً یک تو بلڈنگ مزنیں درورے، آئی ءَ گوش بدار شری ءَ گوما۔ اللہ بیان فرمانی، فاستمعوا له۔ اشی بارہ علماءانی اختلاف ایں، بازیں علماء گوشی آ کافر ایں اور دگہ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ اے مئے مرچی پنچمی حدیث ایں کہ مصنف رحمہ اللہ عنوان داتا ارکان اسلام، دین اسلام ءِ ارکان۔ عن ابن عمر رضي الله عنهما قال، قال رسول الله صلى الله عليه وسلم، بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان۔ رواه البخاري ومسلم۔ اے حدیث عبداللہ بن عمر رضی اللہ عنہما ءَ بیان کتا۔ آ اے حدیث ءِ تہا اسلام ءِ پنچیں ارکاناں بیان کن کہ اسلام ءِ پنچیں ارکان ہر مسلمان ءِ واسطہ ضروری و المی اَں کہ آہاں بزاں۔ اولی چی ایں؟ شہادت أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، کہ من گواہی دیاں کہ اللہ ءَ چہ ابید دگہ معبود برحق نے، محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بندہ و آخری رسول ایں۔ و اقام الصلاة، نماز ءِ قائم کنگ، و ایتاء الزکاة، زکات ءِ دیگ، و حج البیت، حج کنگ بیت اللہ ءِ، و صوم رمضان، رمضان ءِ روچگ دارگ۔ عبداللہ بن عمر، عمر بن خطاب رضی اللہ عنہ ءِ چک ایں کہ آ مکہ ءَ پیداک بو نبوت ءِ سیمی سال ءَ، یعنی پیغمبر علیہ الصلاة والسلام ءَ نبوت رست سیمی سال ءَ عبداللہ بن عمر رضی اللہ عنہما پیداک بو۔ اور آئی کسانی ءَ اسلام آؤ اور ہجرتی کو، پیغمبر علیہ الصلاة والسلام ءِ دستا بیعتی کو، پیسر آ بلوغت ءَ سر بہ بی۔ وقتے کہ احد ءِ جنگ بو، عبداللہ بن عمر رضی اللہ عنہما آ تیار بو پہ جنگ ءِ واسطہ، پیغمبر علیہ الصلاة والسلام ءَ واپس کو، پرچا کہ آئی عمر کسان ءَ۔ اور چما صحابیانے کہ پیغمبر علیہ الصلاة والسلام ءِ گیشتر حدیثی بیان کتا۔ تقریباً محدث علماء ذکر کناں کہ 2630 حدیث چہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما ءَ روایت ایں۔ آ 73 ہجری ءَ وفات بو۔ بیان فرمانی، بني الإسلام على خمس، اسلام ءِ بنیاد، اساس، بن پنچ چیزے سرا ایر بوتا۔ یعنی کئے ایر کتا؟ اللہ رب العالمین ءَ اور مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ گوں۔ ما بزانیں کہ مثلاً یک تو بلڈنگے بندے یا لوگے بندے، آئی ہما اساس، ہما ڈیکی، بنیاد آئی واسطہ ضروری ایں۔ اگاں آئی تو ڈیکیاں دور بکنے، بنیادی ہشتاں دور بکنے، تو آ بلڈنگ، آ لوگ وتی جاگہ ءَ صحیح و سلامت نہ بی۔ ہمے وڑا اے حدیث ءِ تہا اسلام ءِ پنچ بنیادی المی چیزاں کہ پیغمبر علیہ الصلاة والسلام ءَ مارا گوشتگاں، آہانی سمجھگ و زانگ ضروری و المی ہر مسلمان ءِ سرا۔ چہ درستاں چہ پیسر اولی، شہادت أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، کہ من اے گواہی ءَ بدیاں کہ چہ اللہ ءَ چہ ابید دگہ معبود برحق نے، دگہ کس عبادت ءِ لائق نہ ایں، محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول ایں۔ یعنی اے گواہی ءَ من گوں وتی زبان ءَ ہم بدیاں اور دل ءِ تہا یقین ہم بکناں کہ بید اللہ رب العالمین ءَ کس عبادت ءِ حقدار نہ ایں اور اے جہان ءِ تہا ہر چیزے کہ عبادت کنگ بوگائیں آ درہا غلطاں۔ بازیں مردم قبرانی سرا سجدہ کن، بازین آس ءِ دیما سرا جہل کن، بازین گوک ءِ عبادتا کن، بازین درخت و دارانی عبادتا کن، بازین آس ءِ عبادتا کن، بازین استارانی سرا یقین کن تو ہماہانی عبادتا کن۔ مسلمان ءِ واسطہ ضروری اے درستیں چیزانی انکارا بکن کہ اے درست کہ عبادت کنگایاں غلطاں، شانی راہ و رہبند غلطیں، بلکیں عبادت ءِ حقدار پدلیں کئیں؟ آ تن تنہا اللہ رب العالمین ایں۔ شہادت أن لا إله إلا الله، ہمے گواہی ءَ بداں کہ معبود برحق نی بید اللہ ءَ۔ اے چیزا مردم بزاں ضروری و المی ایں۔ لا الہ، لا الہ معنی چی ایں؟ ما بازیں مسلمان اے کلمہ ءَ وانیں، کلمہ ءِ معنی ءَ، کلمہ ءِ مفہوم ءَ نزانیں۔ قریش ءَ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءَ بازین ءَ ایمان نیاو، پرچا؟ پرچا کہ آہان ءَ لا الہ الا اللہ ءِ معنی و مقصد سمجھتگ ءَ۔ ما مسلمان ءِ واسطہ ضروری و المی ما وتی دین ءَ بزانیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ تاں 10 سال ایوکا توحید ءِ دعوت مسلمانان ءَ دا۔ توحید ضروری و المی ایں کہ چہ درستیں عبادتاں پیسر مردم توحید ءَ بزاں۔ لا الہ، اشی معنی ہمشیں کہ اے دنیا ءِ تہا ہرچی کہ آہانی عبادت کنگ بوگا ایں، آ درہا غلطاں، صحیحیں راہ ءِ مطابق ءَ نہ آں۔ الا اللہ، بید یکیں اللہ ءَ، یعنی عبادت ءِ حقدار تن تنہا اللہ رب العالمین ایں۔ اے چیزاں ہم مردم بزاں کہ صرف اے چیز کارا نی ایں کہ اگاں یک مردمے بگوشی کہ ما تن تنہا اللہ رب العالمین ءِ بندگی ءَ کناں، بلے اے دگراں غلط نہ گوشاں۔ انسان آزاد ایں، ہر کہ وتی وڑا عبادت کن بکن۔ ہاں، منی جند کسی عبادت نہ کن بید اللہ ءِ۔ اے ہم اگاں یکی وتی دل ءِ تہا اے مثلاً یقین بکن، اے چیز ءِ ارادہ آئی دل ءِ تہا ہستیں، ہمے چیز ءَ باور داری کہ دنیا ءِ تہا انسان آزاد ایں، ہر کہ ہرچی عبادت کن بکن، بلے منی جند ایوکا اللہ ءِ عبادت ءَ کن، اے ہم مسلمانے نہ اے، اے ہم کافرے۔ یعنی اول سرا ضروری و المی کہ آ ہمے اعتراف ءَ بکن وتی زبان ءِ سرا، پدا وتی دل ءِ تہا یقین بکن کہ اے دنیا ءِ تہا بید اللہ ءَ ہرچی عبادت کنگ بوگا ایں، آ درہا غلطاں، آ درہا باطلاں، آ درہا گمراہی ءِ نیمگایاں۔ عبادت تن تنہا اللہ رب العالمین ءِ کنگ بہ بی۔ اے چیزا مارا دین ہم گوشی اور مارا عقل ہم اے چیزا، عقل صحیح و سلامت عقل ہم اے چیزا منی کہ عبادت ءِ حق کسی نہ ایں، صرف اللہ ءِ گیں۔ اور ما بچاریں، اے کئے ایں کہ جہانے جوڑ کتا؟ ترا کئے جوڑ کتا؟ اللہ بیان فرمائنی، ہما کہ منی و تئی جوڑ کنوکیں، زمین و آسمان ءِ جوڑ کنوکیں، اے نظام ءِ چلائینوکیں، عبادت ءِ حقدار ہما بوت کن، دگہ نہ۔ اللہ بیان فرمائنی، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون۔ زانا آیا آ وت جوڑ کنگ بوتگاں، یعنی بید چہ پیدا کنوکیا، یا آ وت جوڑ کنوک انت کہ جوڑ کناں؟ اللہ رب العالمین دگہ جاگے بیان فرمائنی، افرأیتم ما تمنون، زانا شما نگندت ہما منیا کہ دوری دیت؟ اانتم تخلقونه ام نحن الخالقون، آیا اشی جوڑ کنوک شما ات یا ما وت وتی جوڑ کنوک؟ یا اللہ بیان فرمانی، اانتم تخلقونه ام نحن الخالقون، آیا اشی جوڑ کنوک شما ات یا ما وت ایں جوڑ کنوک؟ یعنی اے انسان، اے ننک کہ مات ءِ لاپ ءِ تہا بنی، اللہ رب العالمین آئی پورے نظام ءَ اودا چلائینی، آئی ءَ خوراک داں چہ پٹے آپیا، پدا سائی مان کن، پدا آئی ہڈ و ہوناں سلامت کن، آئی جسم ءَ گوشت جاں، پدا صحیح و سلامتیں شکلیا دنیا ءَ کاری۔ اللہ بیان فرمانی، اشیا کئے کنگا ایں؟ آیا شما اشیا کنگا یا منی رب العالمین ایں؟ یقیناً بغیر اللہ ءَ دگہ کس اے کارا کت نہ کن اور اے کار ءِ کنوک اللہ ایں۔ اے چیزا پورا انسان زان۔ اللہ بیان فرمائنی، مثالے داں کہ شما پورا انسانیت یک جاگہ بہ بے، یک کسانیں ساہدارے ہم شما جوڑ کت نہ کنے۔ یا ایھا الناس، اے مردماں، ضرب مثل، اللہ بیان کنگائیں پر شما یک مزنیں درورے، آئیا گوش بدارے شری ءِ گوما۔ اللہ بیان فرمانی، فاستمعوا له، نو آئیا شری ءِ گوما، دلگوش ءِ گوما گوش بدارے۔ ان الذين تدعون من دون الله، ہما آنا کہ شما توار جنے۔ مرچی بازیں مسلمانے ہم رو قبر ءِ سرا توار جاں۔ اللہ بیان فرمانی، ہما کہ شما توار جنے چہ اللہ ءَ چہ ابید، آ توری پیغمبر شر، رسول شر، ولی شر، نیک و صالحین شر، ملائکہ شر، چونیں شخصیتے بید اللہ ءَ شما آئی ءَ توار جنے، آئی کرا چک لوٹے، آئی کرا شفا لوٹے، اللہ بیان فرمانی، لن یخلقوا ذبابا، آ یک مکسکے ہم جوڑ کت نہ کناں۔ یعنی انگت شما روئے ہمشانی دیما وتی سرا جہل کنے، وتی پریشانیا پیش کنے۔ ولو اجتمعوا لہ، اگاں پورہ انسانیت، ملائکہ بہ باں، پیغمبر بہ باں، ولی و صالح انسان درہا یک جاگہ بہ باں، اللہ بیان فرمانی، آ اینچکیں چیزے ہم جوڑ کت نہ کناں۔ یعنی درہا شان عبادت کنگ غلطیں اور صحیح نہ ایں۔ اللہ بیان فرمانی، قل من یرزقکم من السماء والارض، کئیں کہ شمارا چہ آسمان و زمین ءَ روزی داں؟ امن یملک السمع والابصار، کئیں شمئے گوش و چمانی مالک کہ چہ مردگ ءَ زندگ کشی، چہ زندگ ءَ مردگ، اور اے درائیں نظام ءَ دنیا ءَ چلائینگاں اے کئیں؟ فسیقولون اللہ، مشرکان ہم مننت اللہ ایں۔ اللہ بیان فرمانی، افلا تتقون، آیا شما چہ اللہ ءَ نہ ترسے؟ اللہ دیما بیان فرمانی، فذلکم اللہ ربکم، نو ہمش انت شمئے پروردگار کہ اے نظام ءَ چلائینگائیں۔ فماذا بعد الحق الا الضلال، حق ءِ راہ ءَ مردم یلہ بداں، بید گمراہی ءَ دگہ ہچی نے۔ یعنی اے پورے نظام ءِ چلائینوک صرف اللہ رب العالمین ایں، عبادت ءِ حقدار ہم تن تنہا اللہ رب العالمین ایں۔ اے لا الہ الا اللہ ءِ معنی ایں کہ بغیر اللہ ءَ کس عبادت ءِ حقدار نہ ایں، اتور نبی بی، ولی بی، ملائکہ بی، صالحیں شخصے بی، انسان بغیر اللہ ءِ دیما کس ءَ چہ، کسی دیما دستاں ٹال مکن، کسی دیما وتی سرا جہل مکن۔ دومی، وان محمدا عبدہ ورسولہ، اے یقین دارگا چہ بعد کہ اللہ منی رب العالمین عبادت ءِ حقدار ایں، اے یقین ءَ ہم بداری کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ ءِ آخری نبی ایں، اللہ ءَ دیم داتا۔ اور اسلام ءِ دومی رکن و اقام الصلاۃ، نماز ءِ قائم دارگ، یعنی پنچ وقت ءِ نماز کہ اللہ رب العالمین ءَ تئی سرا فرض کتا، فجر، ظہر، عصر، مغرب، عشاء، اے پنچ وقت ءِ نماز پہ ٹیم و وہد وانگیاں۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ ضروری و المی کہ نمازانا ہما ٹیم ءِ سرا مردم بوانی کہ اللہ رب العالمین ءَ تئی سرا فرض کتا۔ اور پدا مسلمان ءِ واسطہ ضروری ایں گوں جماعت ءَ نماز ءَ بوانی بغیر کوتاہی ءَ۔ نماز ءِ یلہ دیگ بلاہیں گناہے، بلاہیں جرمے۔ مرچی ما گندیں، اللہ معاف بکن، بازیں مسلمانے، بازیں کلمہ وانوکے نمازانی تہا کوتاہی کن۔ فجر ءِ نماز ءَ صحب 8 بجہ وانی، ظہر ءِ گا عصر ءَ، مغرب ءِ گا عشاء ءَ۔ اے نماز ءِ بارہ ءَ علماء بیان فرمائناں کہ آ مردمے کہ نماز ءِ انکار ءَ بکن، او بالاجماع کافر ایں۔ بلے اگاں یک مردمے نماز ءَ کوتاہی، سستی ءَ یلہ داں، ایشی بارہ ءَ علماءانی اختلاف ایں۔ بازیں علماء گوشی آ کافر ایں، اور دگہ لہتے علماء گوشن آ کہ نماز ءَ منی بلے پہ کوتاہی یلہ داں، کافر نہ ایں، البتہ کشگ بہ بی حداً۔ مثلاً امام مالک، امام شافعی، احمد رحمہم اللہ، اے سئے ائمہ گوشاں آ مردم کہ نماز ءِ فرضیت ءَ منی بلے کوتاہی ءَ چہ نوانی یلہ داں، اے وڑیں مردم حداً کشگ بہ باں۔ اور ہمے وڑا امام ابو حنیفہ رحمہ اللہ بیان فرمانی، بلکیں آ جیل کنگ بہ بی تاکہ نماز بکن یا جیل ءِ تہا بمری۔ یعنی اے چیزاں ما بزانیں۔ پمشا بازیں علماء ذکر کن کہ نماز ءِ یلہ دیگ چہ ما بلاہیں گناہانے، چہ شراب ءِ ورگا مستریں گناہے، چہ دزی ءَ مستریں گناہے، چہ مردم ءِ کشگ ءَ مستریں گناہے، اور چہ سود ءِ ورگا مستریں گناہے۔ پرچہ اے گناہاں شانی کنگا چہ مردم چہ اسلام ءَ در نیئے، بلے نماز ءِ یلہ دیگا بازیں علماء گوشی کہ مردم چہ اسلام ءَ چہ در کئے۔ اور سیمی رکن و ایتاء الزکاة، ہما زکاتے کہ اللہ رب العالمین ءَ مالدار ءِ سرا فرض کتا، مثلاً سہریں اور زریں یا تجارت ءِ ساز و ساماناں یا ہما کہ چہ زمین ءَ در کایاں یا حیواناتاں، اے درستینانی حد مقرر اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ بیان کتا۔ اور اے کئے ءَ دیگ باں؟ ہشت صنف ءِ مردماں کہ اللہ رب العالمین ءَ سورہ توبہ ءِ آیات نمبر 60 ءِ تہا ذکر کتگاں۔ اور چارمی، و حج اللہ البیت، و حج البیت، اور بیت اللہ ءِ حج کنگ۔ آ ہم زندگی ءِ تہا یک برے اللہ رب العالمین ءَ مالدار ءِ سرا فرض کتا۔ ہما مردما کہ اللہ رب العالمین ءَ مال داتا، آئی کرا گنجائش ہر روگے، آئی سرا فرض و ضروری و المی کہ زندگی ءِ تہا کم از کم یک برے حج بکن۔ پنچمی، و صوم رمضان، رمضان ءِ روچگ دارگ کہ ہمے ماہ ایں کہ ہنو روگا ایں، یعنی ہمک سال ءِ تہا یک ماہے کہ آئی نام رمضان ایں، اے ماہ ءِ تہا روچگ دارگ ہر مسلمان عاقل بالغ ءِ واسطہ ضروری و المی ایں کہ آ روچگ بہ بی۔ بید ہما مردم ایں کہ اللہ بیان فرمائنی، فمن شہد منکم الشہر فلیصم، ہر کسے کہ اے ماہ ءِ نوکی دیست، مسافر نہ بو، آ وتی روچگ ءَ بداری۔ ومن کان مریضا او علی سفر فعدة من ایام اخر، آ کہ بیماریں یا سفر ءَ ایں، آ اے روچانی بدل ءَ دگہ جاگہ، دگہ ماہانی تہا پدا دوبارہ داشت کن۔ اللہ رب العالمین ءَ چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدیات اور آئی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدیات۔